مديني پاڪ جو شهر آ. سيدنا فاروق اعظم سڀئي چئو رضي الله تعالٰي عنه ان جي خلافت جو دور آ. ماڻهو پنهنجي پنهنجي گهرن ۾ آرام سان ستا پيا هن. حضرت امير عمر جي عادت هوندي هئي رات ٿئي چمڙا پوش يعني لباس تبديل ڪندو هو. پنهنجي جيڪا اصل هيئت، شڪل، صورت، اهو لباس مٽائي ائين ٻيو لباس پائي رات جو چوري سڄي ساري مديني جو پهرو ڏيندو هو. آهي امير المومنين چئو سبحان الله. مولانا جلال الدين رومي مثنوي ۾ واقعو لکيو آ ۽ ٻين بزرگن به اهو واقعو حديث جي ڪتابن ۾ لکيو آ ته هڪڙو روم جي طرف جو ايلچي آ، ان ايلچيء کي خط ڏئي بادشاهه موڪليو ته مسلمانن جو جيڪو بادشاهه آ عمر هي خط منهنجو انهي کي وڃي ڏي. اهو ايلچي اتان هليو. مديني پاڪ ۾ اچي پڇا ڪيائين، هريل هو نه، بابا بادشاهه ڪاٿي آ؟ مديني ۾ پڇا ڪندو هو تي. مديني جي مسلمانن چيو اسان جو بادشاهه آهي ئي ڪونه. ڪير آ؟ اليس الله باحڪم الحاڪمين. اسان محمد ڪريم جي امت ۽ پروانن ۽ غلامن الله جي مڃڻ وارن جو حاڪم الله آ، ٻيو اسان جو حاڪم آهي ئي ڪونه ڪو. عمر ڇاهي عمر؟ چي عمر اسان جو امير آ، امير المومنين آ، بادشاهه ناهي، بادشاهه خدا آهي. ڀلا ڏيو خبر توهان جي امير المومنين جو هائوس ڪٿي آ، گهر ڪٿي آ، آفيس ڪٿي آ، فيصلا ڪهڙي جاء تي ڪندو آ؟ مسلمان چون ٿا اسان جي امير المومنين جو بلڊنگ ڪانهي، محلات ڪانهي، ڪکايو گهر جهوپڙي آ. فيصلا جيڪي به ڪندو آ سو محمد ڪريم جي مصلي تي ويهي مسجد نبوي ۾ فيصلا ڪندو آ. هاڻي ڪاٿي هوندو؟ الائي خبر ڪانهي. هڪڙي ماڻهو چيو مون ڏٺو ته صبح جي ٽائيم پري پاسي مديني کان گاهه جي ڀري پئي کنيون آيو. سبحان الله. ٻئي چيو ته نه نه. تو صبح جي ٿو ڳالهه ڪرين، مون منجهند ڏٺو هومانس ته مديني کان فلاڻي پاسي باغ ۾ ستو پيو هو. ڪهڙي ۾؟ فلاڻي باغ ۾. منهنجا پيارا دوستو، امير المومنين باغ ۾ ستو پيو آ. اهو رومي ايلچي، منهنجا ادا، هن جي هٿ ۾ تلوار آ، هن جي هٿ ۾ ڪپڙا سهڻا هن، هن جو لباس اعليٰ درجي جو آ، ڀلي اٺ تي سوار ٿي آيو آ، ڏس تي باغ ۾ وڃي. باغ ۾ نه ڪو چوڪيدار آ، نه ڪو پهريدار آ، نه ڪو گارڊ آ، ڪا شيء ڪانهي ڪا. حضرت امير عمر ٿڪجي پيو آ، رات جي جاڳڻ وارو، هاڻي ڇا ڪيئن آ، ٻنو آ، ٻنو، باغ جو ٻنو، ان ٻني کي سيراندي ڪري پٽ تي ستو پيو آ، اڌ ڇانو آ، اڌ اس آ، ڦوڪ ننڊ ۾ پيو آ، ڀر ۾ درو آ، ديڙو، جنهن سان ماڻهن کي سزا ڏيندو هو، اهو رکيو پيو آ. منهنجا دوست سڄو جسم مٽيء ۾ ڀريو پيو آ، ڪا خبر ڪانهيس، ڪا ننڊ جي حالت ۾ آ. هي جيئن جو آيو، مٿان اچي بيٺو، دل ۾ سوچيائين ته هن جي نالي کان اسان جي روم، قيصر ۽ ڪسريٰ جي بادشاهن جو ساهه ويندو آ. هن جو حال ته اهڙو آ جو نه هن کي چوڪيدار آ، نه هن جو هٿيار آ، نه ماڙي آ، نه بلڊنگ آ. ائين ستو پيو آ. اسان جا بادشاهه نالو ٻڌي عمر کان ڊڄندا هئا. اڄ موقعو مليو آ، ڇو نه هن کي هتي ختم ڪري ڇڏيان. اڪيلو آ. مديني کان ٻاهر آ. باغ ۾ ستو پيو آ. چوڪيدار به ڪو ڪونهيس. منهنجي پويان به ڪو ڪونه آيو آ. اسان جي بادشاهن جي رت سڪائي ڇڏي اٿئي. ڇو نه اڄ هن کي وارو وٺي ماريون هليو وڃان مون کي ڇا ڪندا. منهنجا دوستو عزيزو! ڪتاب لکن ٿا هن ارادو ڪيو ته هن کي مارڻ جي ڪوشش ڪيان. هيئن تلوار ڪڍيائين. قدرت منهنجي خدا جي حضرت امير عمر جي پيرن مان زمين مان هڪڙو شينهن ٻاهر نڪري آيو. جنهن مهل انهي ايلچي جي نظر ان شير جي مٿان پئي، اهڙي هن کي دهشت ٿي جو هن کان تلوار ڇڏائجي وئي، دانهن ڪري پٽ تي وڃي ڪريو آ. ڪرڻ سان حضرت امير عمر آواز تي جاڳي پيو آ. اڃا جو نهاري ته ڪو ماڻهو آ جيڪو ڦٿڪي پيو. ابا ڪير آ؟ هن کي اٿاريائين، هن کي ڇنڊيائين، ڇا ڳالهه آ؟ توسان ڪير وڙهيو آ؟ چيائين، ڪو ڪونه مون سان وڙهيو آ. مان فلاڻي بادشاهه جو ايلچي آهيان، تنهنجي پڇا ڪري مديني مان هتي پهتو آهيان. منهنجو ارادو خراب ٿي پيو ته اڪيلو آن مان توکي ماري ڇڏيان، پر مان ماري نه سگهيس، هڪڙو قدرتي تنهنجي پيرن کان شينهن نڪتو آ، هاڻي ته نظر ڪونه ٿو اچي، ان جي رعب جي ڪري مان ڪري پيو آهيان، هاڻي ڏي خبر. حضرت امير عمر رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، مون توکي خدا واسطي معاف ڪري ڇڏيو. چي معاف ته ڪئي پر اهو شينهن ڪاڏي ويو؟ عمر سائين چيو ته مون کي ڪا خبر ڪانهي ڪاڏانهن شينهن آيو ۽ ڪاڏي ويو پر مان ايترو توکي ضرور ٿو چوان، ومن يتوڪل علي الله فهو حسبه الله جي قرآن جو وعدو آهي جنهن جي رب تي توڪل هوندي آهي رب ڪريم ان جي لاء ڪافي هوندو آهي. منهنجي حفاظت شير ڪانه ڪئي آ، منهنجي حفاظت چوڪيدار ڪونه ڪندو آ، منهنجي حفاظت منهنجو الله پاڪ فرمائيندو آ، پوء مرضي اٿس شينهن جي هٿان ڪرائي ڪهڙي هٿان ڪرائي، اهو الله جو قانون آ. هن ايلچيء کي ايترو ته دل تي اثر ٿيو ته هي رعب بادشاهي ناهي، هي رعب حڪومت جو ناهي، هي رعب ڪنهن ٻئي پاور جو ناهي، هن ۾ جيڪو رعب آ سو الله جي ذڪر جو آ، دين جي سچائي جو آ، نبي ڪريم جي شريعت جو آ. ارادو مٽائي چوي ٿو واپس ڪو نه ٿو وڃان، او امير عمر مون کي به محمد ڪريم جو امتي بڻاء. چئو لا اله اله لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم. مسلمان ٿي ويو. حضرت عمر چيس واپس وڃ، چي افسوس آ مون کي اسلام ۽ جنت مان ڪڍي جهنم ڏي ٿو موڪلين، مان واپس نه ويندس، مون کي اقتدار هو، مون کي پئسا ملندا ها، منهنجي نوڪري هئي، مون کي الائونس ملندا ها، منهنجي لاء سڀ ڪجهه حڪومت جي طرف کان سهولتيون هيون، پر منهنجي ٺڪاڻو جهنم هيو، هاڻي الله پاڪ مصطفيٰ جي غلام جي صدقي مون کي جهنم کان بچايو آ، مون کي دنيا نه کپي، مون کي آخرت کپي. پوء حضرت امير عمر رضي الله تعالٰي رات جي ٽائيم تي چمڙا پوش ڪري گهمي ٿو. مديني جي حفاظت پيو ڪري، چوڪيداري پيو ڏي. هڪڙي محلي مان لنگهيو ته اندران آواز آيو. ٻار جي روئڻ جو. ننڍڙو ٻار آ روئي ٿو. بيهي رهيو. ڪچو گهر آ، ٻاهران ڪوٽ بنگلو محلات ڪانهي ڪا، کجين جا ڇڙها ڦڙها، کجين جون ڪاٺيون، کجين جون لامون ٽاريون ٻاهران گهر کي آيل آهن. بيهي ڪنائڻ لڳو، مائي پئي ٻار کي چوي، بس ڪر، چپ ڪر. تنهنجو پيء فلاڻي جنگ ۾ شهيد ٿي ويو، مان رن زال آهيان، مان توکي ڪاڏانهن ماني ڏيان، ڪاڏانهن ڀت ڏيان، ڪاڏانهن چانور ڏيان، ڪٿان مان تنهنجي لاء اٽو آڻيان. مسلمانن جو امير عمر بادشاهه ٿيو آ، قيامت جو ڏهاڙو هوندو، منهنجا هٿ عمر جي ڳچيء ۾ هوندا، خدا جي دربار ۾ پيش ڪري دانهن ڏيندس. اسان جي سنڀال ئي نٿو لهي. رو نه، چئو پنهنجي قسمت کي صبح ٿئي ته ڪٿان پني منگي کارايانء، ٻچڙا بس ڪر آڌي رات مان رن زال ڪاڏي وڃان. حضرت امير عمر رضي الله تعالٰي عنه کي پگهر اچي ويو، منهنجا دوست لفظ ٻڌي سڄي جان ڪانڊارجي وئي، سڄي جان ۾ ڏڪڻي پيدا ٿي، اتي ئي انهي پيرن تي واپس موٽيو آ، پنهنجي نوڪر کي اٿاريائين بابا اٿي بيت المال جي چاٻي کول. هن بيت المال جو تالو کوليو آ، پاڻ حضرت امير عمر اٽي جي ٻوري پنهنجي ڪلهي تي کنئي آ. نوڪر کي چيائين، پٺيان پٺيان فلاڻو ٻيو سامان ٿي سو به کنيو اچ. جيڪي لوازمات ها سي کڻي آيو، اچي دروازو آواز ڏنائين، مائي چيو، ڪير آن؟ مائي کي چوڻ لڳو، مان مديني جو مسافر آهيان، ڇو آيو آن؟ مان تنهنجو آواز ٻڌو آ، ٻچڙي کي روئارڻ، روئڻ جي حالت ۾ ڏٺو اٿم. تو چيو پئي ته هن کي بک لڳي آ، هن جو پيء به شهيد ٿي ويو آ. مون کي رحم آيو آ، مان پنهنجي گهران تنهنجي لاء اٽو کڻي آئي آيو آهيان، هي اٽو مون کان وٺ. مائيء چيو، ادا تنهنجون لک مهربانيون، هي گيهه آ، تنهنجون لک مهربانيون، هي ڀاڄي دال پاڻي آ، تنهنجون لک مهربانيون. فلاڻي شيء آ، سڄو سامان ڏئي منهنجا دوستو چوي ٿو هاڻي مهرباني ڪر، هڪڙي مهرباني ڪر، ڪهڙي مهرباني ڪيان؟ تو اڳارو عمر کي پئي پٽيو، عمر جي لاء گهٽ وڌ پئي ڳالهائي، هاڻي مهرباني ڪجي مون تي راضي آن ته عمر کي معاف ڪري ڇڏجانء. مائي ٿي چئي نه، قطعي معاف نه ڪندس ان کي. ٻيو جيڪڏهن توکي ڪنهن کي ڪو ڪم آهي يعني ڪنهن کي معافي جي لاء چوڻو آ، منهنجي سر کي وڍي ڇڏڻو آ، وڍي ڇڏ، پر مان عمر کي معاف نه ڪندس، مان قيامت جي ڏهاڙي رسول الله جي آڏو خدا جي آڏو فرياد ڪندس. منهنجي سنڀالي نٿو لهي. وري ٻيهر منٿون ڪيس، مهرباني ڪر، خدا جي حبيب جي آڏو شرمندو ان کي نه ڪجان، الله جي آڏو هن جي دانهن نه ڏجان. بار بار چوندو رهيو. جنهن مهل مائي ڏٺو ته هاڻي ڇڏي نه ٿو، مائي چيو، ڀلا تنهنجو عمر ۾ وڃي ڇا؟ تون ڪير آن؟ عمر تنهنجو ڀاء آ، عمر تنهنجو عزيز آ، عمر تنهنجو ڇا ٿيندو آ؟ حضرت امير عمر رضي الله تعالٰي عنه جي اکين مان ڳوڙها وهي پيا. پاڻ فرمائن ٿا، اهو عمر ڏوهاري مان تنهنجي آڏو بيٺو آهيان، مون کي خبر ڪانه هئي، هاڻي خبر پئي آ، مون کي خدا جي آڏو معاف فرمائجان. مائي حيرت ۾ اچي وئي ته سياهه سفيد جو مالڪ ايران افغانستان دنيا جي خطي تي جنهن جو نالو مشهور آ، اڄ منهنجي در تي مون کان معافي وٺي رهيو آ. مائيء کي اکين مان پاڻي آيو، چئي ٿي، مون توکي خدا واسطي معاف ڪري ڇڏيو. او منهنجا ادا! اهي حاڪم، قد افلح من تزڪيٰ، اهي ئي ڪامياب آ جن پنهنجي نفس جو تزڪيو ڪيو، وذڪر اسم ربه فصليٰ، الله پاڪ جو ذڪر به ڪندا رهيا ۽ نماز به پڙهندا رهيا، پر خدا جي خلق.